السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ام اتخذوا آلهة من الارض هم ینشرون۔ لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون لا يسأل عما يفعل وهم يسألون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچو، ملوکیں مات و گہار۔ آ کہ اللہ ءِ بندے، شما دیست کہ شپ و روچ اللہ فرمانی کہ منی بندگی ءَ کنن، و بس ہم نہ کنن، یک پیم ہمے بندگی ءِ تہایاں کہ تہایاں۔ و شما چے کو؟ ام اتخذوا آلهة من الارض۔ آ مردماں کہ اللہ ءِ بندگاں، آیاں زانا روی زمین ءِ مردماں کسی ار گوں خدا معبود قرار داتا۔ شما کہ اے مردم کہ اللہ شمارا زمین ءِ سرا اختیار داتا و مشرک و کافر انت، شما بید اللہ ادا کسانا کہ وتی معبود گپتا، ہست انچیں معبودی گڑا کہ هم ینشرون، کہ اے معبود کہ بید اللہ ذاتا ایں، آ قیامتے پاد بکن، آ دومی زندگی شروع بکن، آ کلیں جہان تباہ یا آباد کرت بکن۔ انچیں معبودے ہم اگر ہست، ثبوتی چی؟ اللہ ءِ امر و حکم ہمے پیغام رستا نبیانی ذریعہ انسانیت ءَ را، و قرآن ءِ پیغام ہم آخری پیغام کہ ہمیشی کہ اللہ یکیں ذات و بغیر آئی دگہ معبودے نیست و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول حیثیت ءَ بعد دگہ رسولے ہم۔ بلے اے خبر ءَ را اللہ یک ثبوتے و نشانی ہم داتا۔ اللہ ءِ داتگیں نشانی ایش انت، لو كان فيهما آلهة إلا الله لفسدتا۔ اگر اے کائنات ءِ تہا کہ زمین و آسمان بباں، اے جہان ببی کلیں، اگر اے کائنات و جہان ءِ تہا اللہ ءِ ذاتا و بغیر دگہ ہنچیں معبودے ببوتین، ہنچو کہ شمئے خیال و لیکہ، اگر اللہ ءَ بغیر ہنچیں دگہ یک چیزے ببوتین، لفسدتا، گڑا اے کائنات و اے جہان ءِ نظم تباہ بوت۔ چہ کہ چیزے ءِ تہا دو شریدار ہمیشہ جاہے نہ جاہے، پیمے نہ پیمے، وت ما وتا دست و زنچک با و آیانی اے جنگ و دعوا ءِ تہا اے نظام کائنات درہم برہم، پرشت و پروش ءِ شکار۔ روچ در نیا روچ۔ چہ کہ معمول مطابق کہ مثلاً یکے گوشتہ چہ ادا درا و آنگو برو، دومی گوشی نون نبی جو۔ نیلا روچا درائے۔ نیلا ماہا تپنا کیا۔ من نیلا ہورانا گوارگا۔ تباہی مچ۔ بلے اے یک نظامے و کائنات ءِ یک تبے و ترتیبے کہ اللہ رب العزت ءَ جوڑ کرتا، چہ روچے کہ انسانے اہتا زمین ءِ سرا، آ ہمے گواہی ءَ زمستان ءَ موسم، روچ، شپ، حال بود دگہ پیما و گرماگ ءَ دگہ پیما۔ بہارگاہ ءَ چی بی، گرماگ ءَ چی بی، ہامین ءَ چی بی، جوپاگ ءَ چی بی، تم کشان ءَ چی بی، یک پیم ہمے سلسلہ کہ کوہنترین چیز دنیا تہا ہمیشہ ہمے وردنی چیزانی ردگ و آیانی پہ فصل و ثمر و نیوگ ءَ آیگ و آیانی انسان ءِ کارمرز کنگ کوہنترین چیز ہے۔ ہر وقت انسان بے ایشانی نہ بوتا۔ لفسدتا۔ و فساد تباہی مچتا دنیا ءَ۔ فسبحان الله رب العرش عما يصفون۔ گڑا بے عیب انت اللہ، ہما ذات کہ عرش ءِ واہند انت، گڑا آ بے عیب انت چہ ہمے ہبراں کہ شما آئی طرف ءَ نسبتش کنے، چہ شرک و کفر و شریدار ءَ۔ اللہ ءِ ذات ءِ واسطہ یک نزوری و بے وسی ءِ منگی کہ شما آرا دیما آرگ ءَ، و اللہ چہ اے چیزاں پاک و بے عیب انت۔ بل نوں اے ہبرا گوش دار کہ ایشرا نوں کئے پروشی، کئے کہ دیما بیئے۔ لا يسأل عما يفعل۔ اللہ ذات انت کہ کسا جرأت نیست کہ جستی بکن کہ تو پرچا چو کرت۔ چہ روچی کہ جہانی جوڑی کرتا، تن روچی کہ جہانا داریت، اصلاً گواہی و اے دور، میں شما اے دور زمانہ۔ آس نوکیں دورے، ہما وسائل و اسباب اتکگیں اے دورا کہ گوستگیں انسانانا آیانی تصور ہم نہ بوتا۔ بیائیں کسی دیما ما تری تو اللہ جست کن تو پرچہ چو کو؟ وهم يسألون، اللہ فرمان کن، لیکن انسان جست کنگ بنت کہ تو پرچہ چو کو؟ دنیا تہا ہم جست کنگ بنت کہ آیانا آیانی کرتگینانی سزا رسی و آیانی کرتگین اے چیر کرتگین تلک آیانی جندگی و آخرت حساب و کتاب وتی جاہ ایریں۔ اللہ ذاتیں، گڑا بغیر خدا دیگہ کسی چشیں وقتی کہ نیست۔ فسبحان الله رب العرش عما يصفون۔ بے عیب اللہ عرش واہند چہ آ صفت و گپاں کہ شما آئی طرفا نسبتش کنیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.